شهيد بينظير آباد ۾ 17 يونين ڪائونسلن ۾ مدي جي بخار جي خاتمي لاء ويڪسين جي مهم شروع ڪئي وئي. D H O doctor Moin Uddin Shaikh, doctor Daulat Jamali ۽ ٻين پريس ڪانفرنس ڪندي چيو ته ضلعي شهيد بينظير آباد جي 17 يونين ڪائونسلز تعلقي نوابشاهه جون 1 کان 9 يونين ڪائونسل ۾ مهم هلائي ويندي. هن چيو ته دوڙ شهر، ٻانڌي، بڇيري، سڪرنڊ 1 ۽ 2، قاضي احمد 1، 2 ۽ دولتپور شهر ۾ 30 ڊسمبر تائين مهم هلندي، جنهن ۾ 2,90,000 ٻارڙن کي مدي جي بخار جا ٽڪا لڳايا ويندا. اتني بڙي مهم ٽائيفائيڊ ڪي خلاف ويڪسين لگاني ڪي بچون ڪي اور بچي ڀي 9 ماه سي ليڪي 15 سال تڪ ڪي جتني بچي هين وو سليڪٽڊ يو سيز پوري ضلعي ڪي دولتپور ڪي ايڪ يو سي هي. اور دوڙ ڪي ايڪ هي اور بچير ڪي ايڪ هي اور باندي ڪي ايڪ اس طرح 17 يو سي مين 9 ماه سي ليڪي 15 سال تڪ ڪي بچون ڪو سب ڪو ٽائيفائيڊ ڪي خلاف ويڪسين the جا رهي هي. ان موقعي تي پنجن ٻارڙن کي ٽڪا هڻي مهم جو آغاز ڪيو ويو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.